هلو، ها سوٽ، خير لڳو پيا تون ڏي حال احوال ڪٿي آ؟ ها چاچي جي طبيعت جي ڏي حال احوال ڪيئن هاڻي؟ اڙي اڃا ٺيڪ نه ٿيو آ ڇا؟ بس سائين الله سائين ان کي صحت ڏي. هاڻي تون ائين ڪر تون گهر رهجان مان رستي ۾ آهيان بس گهر کي ٿورو جيڪو آهي نه سامان وامان وٺي ڏيان گهر جو پوء مان اچان ٿو چاچي ڏي حال احوال ڪرڻ. ها ها بس مان اڄ اچان ٿو نه. ها ٺيڪ آ ٺيڪ آ ڀلي ڀلي. اري موبائل اري مان روپئي سوئي تو گولي کان به تيز ٿو وڃي ڀائو بيهه پير ۾ سور پوندي. اري مان ڪيئن ڀڄان مان هڪ پاسي جو مسئلو آ موبائل. اري او ڀائو هڪڙو منٽ ڀائو ڀائو همت ڪر همراهه جي پويان هلڻو آ گاڏي اسٽارٽ ڪر همراهه جي پويان هلڻو آ. ڪهڙي همراهه جي پويان هلڻو آ؟ او چور آ مان موبائل تي ڳالهايان پيو منهنجو موبائل کسي ڀڄي ويو. اڙي بگو بدمعاش مون کي چوندا آهن هن پوري علائقي کي خبر آ ته بگو بدمعاش پئسي کان سوا نه ڳالهائيندو آ نه ئي ڪنهن جو ڪم ڪندو آ. بابا هن وٽ مان ڪاتو پئسا آڻان هن وقت مون وٽ نه آهن مهرباني ڪر دير ٿي ٿو چور ڀڄي ايندو. اري مان سمجهان ٿو توکي عقل ناهي مان هيڏو ڳالهائي ويم توکي سمجهه نه آيو بگو پئسي کان سوا ڪم نه ڪندو رپيا 10,000 ڏي ته همراهه جي پويان ٿو لڳان. بابا هي مان ٻانهون ٿو ٻڌائين پيرين ٿو پوائين 5000 ڏيائين ٿو بس تون هل. 5000 ڏيائين. چريو آ مٿو خراب ٿي يار. مون وٽ ٻيا پئسا نه آهن همراهه ڀڄي ويندو مان چيو موبائل ويندو هي وٽ 5000 هل. مان کي ڏي ڪهڙو همراهه مان کي ڏيکار. هل هل ڏيکاريائين ٿو هل. ڪهڙو ٽگ وٺي ويو آ. اهو سامهون وڃي پيو. هينئن؟ ها جلدي هل. اري اوئي تو وڃي پڪڙ ڀڄ ڀڄ پڪڙ هل هل اسپيڊ وڌاء وئي وئي. اري تون بچ ڪري ويهي رهه بگو جي هٿان ڪاڏي نه ويندو اهو. ڀڄا ڀڄا اسپيڊ اسپيڊ. اري اسڪوٽر آ ڪو جهاز ٿورئي آ. بابا چور ته پڪڙڻو آ نه. نه ويندس بس خبردار عزت سان هن جي موبائل واپس ڪر نه. نه ڏيندومانس. هڪڙو منٽ هن کان ته موبائل مان وٺان ٿو پهريان تو وٽ جيڪو سامان آهي سڀ اتي جو اتي ڪڍ. اڙي چريو آ مٿو خراب ٿي مان ته تنهنجي مدد ۾ آهيان استاد ڇا ٿيو اٿئي هوش ڪر. تون منهنجي مدد ۾ آهين نه هي سڄو چال مان توکي ڦاسائڻ لاء ڪيو هو بگو بدمعاش. جيڪو سامان ٿي اتي اتي ڪڍ هاڻي. يار ائين ڇو ٿو ڪري مان تنهنجي مدد ڪرڻ لاء آيم تون وري مان کي ئي ڦاسائي ڇڏي. نه ڏي ته سامان. ڪڍ. ڪڍ آيا بگ بدمعاش. هيڏي ڏي. پئسن کان سوا مان ڪم ئي نه ڪندو آهيان. وري تانجي ڪئي جي استاد مون کان اما چشمو ڇو ٿو لاهي يار تون. اهو ڇا ڪندين؟ اسٽائل ئي آهي بابا هي ڪم اچي ويندو مان پائيندم. هل پا پا ٺيڪ آ نه هل ننڍا فيضو هلون هاڻي. اڙي ويڙا ائين ڦرون ٿيندين. ڇا ٿيو؟ موٽر سائيڪل جي چاٻي ته وٺي ٿي نه. واه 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 جي ڳالهه ڪئي ٿي هيڏي ڏي چاٻي هڻي. وڌا وڌا موٽر سائيڪل منهنجي پاڙي واري جي آهي اها ڇڏي وڃ يار. پاڙي واري جي آهي نه ان کي منهنجا سلام چئجان. هل اسٽارٽ ڪر. اچ ننڍا فيضو. جلدي ڪر جلدي ڪر. ٺيڪ آ نه؟ وي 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 تڪڙ ڪر وي. اڇا ٻه نمبري اتان ٻه ڏهه نمبري نڪتو. هي ڪهڙي مون سان چالاڪي ڪري اچي مون کي هتي ڦاسايو ڙي. بگو بدمعاش اڄ توکي نڀاڳا وڏو سبق ملي ويئي. ڪڏهن به ڪنهن اڻ ڄاڻ ماڻهو جي چوڻ تي ان جو ڪم نه ڪرڻو آهي. نه ئي اڻ ڄاڻ جي ماڻهو جي ڪم جي مسئلي ۾ وچ ۾ بگو ڪڏهن به ڏئي ٿو ٿا. اڄ مان توبه ڪئي مون کي اڄ وڏو سبق ملي ويو. هل اهي شيون ويون جان ته بچي ادا.